علامہ اقبال ءِ شعرے کہ اقبال بڑا اپدیشک ہے، من باتوں میں موہ لیتا ہے، گفتار کا یہ غازی تو بنا، کردار کا غازی بن نہ سکا۔ چنی علامہ اقبال ءَ شاعر مشرق یا حکیم الامت بازیں لقب یا زانگ بی۔ او علامہ اقبال ءِ شاعری ءَ باقاعدہ ازمے گوں کہ آ وتی درائیں شاعری ءِ توکا اگاں رنگین شاعری گوشی یا کجام ٹائپ ءِ شاعری گوشی، آئی ءِ توکا ترا دین اسلام ءِ دروشم لازم کم و باز رسی۔ اچھا، انچو کہ یک وتی رنگین شاعری ءِ توکا گوشی کہ میں نے مانا کہ تو یوسف سا حسیں ہے لیکن، اقبال ءِ شعرے، رنگین شاعری، تو ایشی ءِ توکا ہم بچار ترا مذہب ءِ رنگ رسگا انگو کہ میں نے مانا کہ تو یوسف سا حسیں ہے لیکن یہ میرا دل ہے کوئی مصر کا بازار نہیں۔ نو آئی ءِ توکا گوشگا کہ اقبال بڑا اپدیشک ہے، من باتوں میں موہ لیتا ہے، گفتار کا غازی تو بنا، کردار کا غازی بن نہ سکا۔ گوشگائیں کہ اقبال مزنیں پروفیسرے، مزنیں لیکچرارے، مزنیں دانشورے، مزنیں عالمے کہ ہمینکدا مزن و ہمینکدا دانشور و عالمے کہ دل ءِ گپاں ہم مھلوکاتگاں زانتگاں کہ من باتوں میں موہ لیتا ہے، دل ءِ گپاں ہم مھلوکاتگاں اندازہ جتکاں، آ زانتکاں۔ بلے افسوس کہ گفتار کا یہ غازی تو بنا، وت افسوس ورگ ءَ گوشگا کہ گفتار کا یہ غازی تو بنا، کردار کا غازی بن نہ سکا۔ اے لبز ءِ گوشگ ءِ، گپ ءِ جنگ ءِ تو غازی جوڑ ایں اقبال، بلے افسوس کہ اے ڈولا کہ گوشگا ایں، اے ڈولا آئی ءِ طرز بیان ایں، اے ڈولا آئی ءِ زبان ایں، کردار اے وڑا نہ ایں، کردار ءِ غازی ہرچندا کوشش کو کردار ءِ غازی جوڑ بو نہ بو، گفتار ءِ غازی تو جوڑ ایں۔ وت گوشگا ایں منگا کہ اقبال بڑا اپدیشک ہے، من باتوں میں موہ لیتا ہے، بلاہیں عالمے، بلاہیں دانشورے، بلاہیں پروفیسرے کہ دل ءِ گپانی ہوں اندازہ جتگاں، بلے افسوس کہ صرف ہمے گوشگ ءِ گپانی زبان ءِ گفتار ءِ غازی ایں، کردار ءِ غازی نہ ایں، کردار ءِ غازی بوتیں گڑا شر۔ اچھا، علامہ اقبال وتی دگہ یک شعرے ءِ توکا گوشی کہ صدائے لن ترانی سن کے اقبال میں چپ ہوں، صدائے لن ترانی سن کے اقبال میں چپ ہوں، تقاضوں کی کہاں طاقت ہے مجھ فرقت کے مارے میں۔ اچھا، ادا مطلب اش انت کہ گوں اللہ مخاطب ایں، اللہ گوشگا ایں کہ اے اللہ تعالی، ما لن ترانی آواز اشکتا خاموشاں، وگرنہ من ہی خواہش داشتگ کہ من ترا بگندیں، وتا منا پیش دار۔ بلے من لن ترانی آواز اشکتا، وھدے کہ حضرت موسی ہمے خواہش کتا کہ اے اللہ تعالی من ترا بگندیں، تو گوشتا کہ اے موسی لن ترانی، یعنی اے موسی تو منا دیست نہ کنے۔ نو آ تو تئی نبی بوتا، آ کلیم اللہ بوتا۔ نو آئی ءَ وھدے کہ تو اے جواب داتا، آ تئی نبی بوتا، آ کلیم اللہ بوتا، آئی ءَ کہ تو وھدے اے جواب داتا، من تو یک عام تئی گناہگاریں بندہ آں۔ تو گڑا منی ڈولیں کہ چہ تو چہ انتہائی جدا آں، تقاضوں کی کہاں طاقت ہے مجھ فرقت کے مارے میں۔ لوٹانی، خواہشاتانی اے کجام طاقت ایں؟ منی لوٹ و خواہشاتاں تئی انقدر طاقت ہست کہ تئی گندگ ءِ طلب ءَ بکناں، پرچا کہ چہ تو چہ انتہائی من جدا ایں۔ فرقت ءِ معنی جدائی نا، من چہ تو چہ جدا ایں، چہ تو چہ انتہائی دوریں مردمے آں۔ منا اے کجام طاقت ہستیں، منی خواہشاتاں اے کجام طاقت ہستیں کہ تئی گندگ ءِ لوٹ ءَ بکناں۔